going to the mosque. اللهم اجعل في قلبي نورا وفي لساني نورا وفي سمعي نورا وفي بصري نورا ومن فوقي نورا ومن تحتي نورا وعن يميني نورا وعن شمالي نورا ومن أمامي نورا ومن خلفي نورا واجعل في نفسي نورا وعازم لي نورا وعزم لي نورا واجعل لي نورا واجعلني نورا. اللهم آتني نورا واجعل في عصبي نورا وفي لحمي نورا وفي دمي نورا وفي شعري نورا وفی بشری نورا. اے اللہ میرے دل میں نور کر دے، میری زبان میں نور کر دے، میرے کانوں میں نور کر دے، میری نظر میں نور کر دے، میرے پیچھے، میرے آگے، میرے اوپر، میرے نیچے نور کر دے اور مجھے نور عطا فرما دے. او اللہ, place within my heart light and upon my tongue light, and within my ears light, and within my eyes light, and place behind me light, in front of me light, and above me light, and beneath me light. O Allah, bestow upon me light,